السلام عليكم. السلام عليكم. تعالوا هواش نتاعي. شي جيب سيف ولاك تجي. وجيب مقاوم كم واحد شارجي تكليفه؟ ايوه احنا 15 واحد في البيت. Evet, biz burada 15 kişi kalıyoruz. ما في غير زوجي يشتغل. Yani sadece kocam var, o sadece çalışıyor. يعني لازمنا حوايج البيت Yani bütün ev eşyaları lazım. ايه كتلفزيون براد لازم. Televizyon yok, بر... buzdolabı yok, ايه çamaşır makinesi yok. في كمان في عربة لبنتي كمان يعني لخاطر اطلعها لبرا ما في عندها. Çocuk arabası. ايه لان Arabası lazım. Çocuğu... ايه لان هي ما تمشي معها مريضة دماغ لخاطر هيك اطلعها تتنفس مع الاطفال. 2 tane hastamız var. ايه Abi. مالك؟ Hacıya. خديجة Hadi çay başı. الحمد لله قد يشكر ونساء تبدا حمو Abi sesed olarak أو في من أدواء الأدواء دارما اي خارزي وأنا أدواء دارما خديش راضي بي خديش واجي راضي بي ما لا تبدا ابا Bilo ne? كاكو خديت على خيرا ومظن بكي ونسرج عبا هاتين وممنون جهاتنا والرحمة دي وبابي والتفدا ورمضانا وجي سر خيري بي ويا مجي ويا حموج كي مسلمانا بتوني مسلمانا خديت على فين خشي جناب توني مسلمانا راكي وخديت على وبحفظينش قدا وبلا اي والله ياردم واجيكي سر شعبا وسر سرا وياردم قنجة وخدمت ايش مسلمان ارادكن تشتكي قنجة. Merkezi Hollanda'da bulunan İHO Ebrar tarafından Midyat'a dağıtılmak üzere gönderilen onlarca gıda kolisini Midyatlı muhtaç, yetim, mağdur ailelere ulaştırdık. Avrupa'da yaşayan Müslüman kardeşlerimize teşekkür ederiz. İHO Ebrar'a da teşekkür ediyoruz bu organizasyonu sağladığı için. Yardımlarını her zaman bekliyoruz kardeşlerimizin. Allah şimdiden bütün kardeşlerimizin hayırlarını kabul etsin.